السلام علیکم ورحمۃ اللہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ و زکاة الفطر ءِ، ما لوٹیں زکاة الفطر ءِ بارہ ءَ ہبر بکنیں۔ زکاة الفطر ءَ چیا ما گو ابر رمضان ءَ کنیں، یک وازی زکاة الفطر ءِ بارہ ءَ ہبر کنیں۔ رمضان ءِ ٹیم نیستیں، تراویح ءَ رند، تراویح ءَ رند مردم رونت وتی لوگ ءَ۔ مرچی مختصر انشاءاللہ اے ذکر ءَ کنیں۔ اگر چیزے ما بیال کتا، کسی جستے ہستے رند ءَ جست بکنتے۔ اولی چیز، زکاة الفطر واجبے، اگر سنتے، اگر چیے؟ زکاة الفطر واجبے۔ ہرچی ندنت آئی گناہ پر بی، اے یک فرضے نبی صلی اللہ علیہ وسلم کتا۔ عبداللہ ابن عمر حدیث ہستا صحیح بخاری ءَ، گوشتے نبی صلی اللہ علیہ وسلم زکاة الفطر واجب، فرض کتا۔ کسانین سرا، مزنین سرا، جنین سرا، مردین سرا، غلام سرا بھی، اگر کسی سرا غلامی ہے، آئی سرا بھی زکاة الفطر واجب ہے۔ درو مردم باجی بی دینتے۔ شریں آ چک، لاپ توکا چکا۔ ہاں، تو گوشے بارے۔ جنینی لاپ پریں چکی ہست لاپ توکا، آئی سر، آئی زکاة فطر ہست یا نہ؟ درو نیستے؟ انا دگہ جواب، ہاں، من زاناں۔ ہاں۔ بچہ، اشاں لہتے یک روایتے ہستیں، گوشتن عثمان غنی ءَ ہمے چک کہ لاپ توکا ہمشی واسطہ داتا۔ سنت نبی کریم صلی اللہ علیہ وسلم نیستیں کہ آ چک لاپ توکا آئی زکاة بدیے فطر ءِ۔ بلے لہتے روایت ہستاں کہ عثمان غنی ءَ زکاة الفطر داتا آ چک واسطہ کہ لاپ توکا۔ بلے شیخ الالبانی، معروف عالمی مزنی بیتا، چند سال پیسر وفات کو، عالم حدیث عالمی بیتا، مزنی محدثی بیتا، آ گوشیت اے روایت صحیح نہیں، عثمان غنی کہ آ چک لاپ توکا اے واسطہ زکاة فطر کشتا، اے صحیح روایت نہیں۔ بلے لہتے علماء مزن، بعض علماء بعض ہبر کتا، ابن عثیمین سعودیہ، اللہ رحمت آن سرگ با، گوشتے اگاں مردم انچو در کو زکاة الفطر دا شر، چک بارہ کہ لاپ توکا چک واسطہ، اگاں نداتی اے سر واجب نہیں۔ صحیح قول ای چیزا آئی سرا واجب نہیں۔ چرا زکاة الفطر چیا واجب کنگ بیتا؟ چیئے سبب، چیئے حکمت، چیئے آ چیزے؟ دو چیزے واسطہ نبی صلی اللہ علیہ وسلم زکاة الفطر فرض کتا مئے سرا۔ اولی چیز کہ وہدے کہ مردم روچگ باں، روچگی توکا بلکہ تئی کمی بیتے، بلکہ تو غلطیں ہبرے کنے، بلکہ تو حرامیں نظرے چیزے نظرے چارے۔ اے زکاة الفطر تئی روچگی پورا کن۔ انچو کہ نماز توکا اگر تئی کرا غلطی بی، کمی بی، تو دو سجود کنے، سجود سہو۔ اے زکاة الفطر روچگی واسطہ ہمے ڈولا۔ ہرچ کمی بیتی تئی روچگی توکا، اے زکاة الفطر بزاں پورا کنتی تئی روچگی۔ یکی ہمے سبب واسطہ، دومی غریبانی سیر کنگ واسطہ۔ غریباں مردم سیر بکنتے۔ ابن عباس حدیث ہستا، گوشتے نبی کریم صلی اللہ علیہ وسلم زکاة الفطر واجب کتا ہمے دوئیں چیزانی واسطہ۔ ابن عباس حدیث ہستا، گڑا اے دوئیں چیزانی واسطہ نبی کریم صلی اللہ علیہ وسلم زکاة الفطر واجب کتا۔ چی چیزا چی دئیگ بی زکاة الفطر؟ مالا مردم داں، اگاں کمبل بستر داں، اگاں ورگ دنتے، اگاں چی داں، چی زکاة الفطر؟ چی چیزا دئیگ بی؟ زکاة الفطر دئیگ بیتے چہ ورگاں چی۔ فطر نام چی چیا؟ بزاں ورگاں چی دئیگ بی۔ ہرچ ملکی ہما ورگاں ورنتے، ہما خوراکاں ورنتے، ہمی چیزا چی دئیگ بی۔ مثلاً مئے ملک ادا نی برنج وراں گیشتر، برنج بدے۔ اگاں نا ورنتے، نا بدے۔ چیا ابن عمر حدیث ہستاں صحیح بخاری ءَ، گوشتے نبی کریم صلی اللہ علیہ وسلم، فرض النبی صلی اللہ علیہ وسلم زکاة الفطر صاعا من تمر او صاعا من شعير۔ گوشتے نبی کریم صلی اللہ علیہ وسلم زکاة الفطر فرض کتا، یک صاعی نایا چی نا داتگے، چی آ ٹیما نا بیتگا مردمانی ورگ، او صاعا من شعير، شعير چیا؟ جواں۔ کم پیسریگے مردم وارتا، جو اگاں گلہ، ہمے چیز پیسریگے مردمانی ورگ بیتگاں، چیا آ ٹیما نبی کریم صلی اللہ علیہ وسلم مردمانی ورگ آ ٹیما جو بیتگاں۔ نبی صلی اللہ علیہ وسلم فرض کتا کہ جواں چی بدینتے۔ صاع، صاع چیا گوشنتے؟ پیسریگے مردمان کرا چشیں انی وزن ہستاں مئے، اے نہ بیتگاں۔ پیسرا آئین کرا بیتا یک چیزے گوشگ بیتیں صاع۔ صاع چیے؟ کسانکی لوہیگے ڈولائیں۔ ہمشی توکا مان کتگنتے ورگ، چارتگنتے ورگ چنچکاں۔ کماں بازاں ہمشی پوری کشتگے ورگ۔ ہمیں لوہیگے صاع گوشنتے، صاع النبی صلی اللہ علیہ وسلم۔ اے ہستے لہتے مردمان کرا اڈ کننتے ادا۔ من گو ابرے کارانی من ٹیم نرسے، من گو پیش داراں شمارا چطوریں، ہمشی توکا داتیں۔ گوشتے صاعا من تمر، چہ نبی کریم صلی اللہ علیہ وسلم دور نا بیتگاں، و جو بیتگاں، ہمی چیز نبی صلی اللہ علیہ وسلم فرض کتا۔ و انی کہ وہدے وزن اتکا، و دگہ یک حدیث ابی سعید الخدری بھی انچو ہستے، گوشتے ما نبی صلی اللہ علیہ وسلم دورا زکاة الفطر ورگاں چی کشتا۔ بزاں ہرچ ورگ خوراکی مردمانی ای جائزیں فیصدیے۔ و انگی عالمان چارتا صاع پیسرگی مردمان کرا، انگی مردمان کرا نی، انگی گیشتر وزنا، ہمی زرتگے صاع پر کتگے چا برنجا۔ وزن کتگے چارتگی شی وزن چنچکیں چی، گیشتر مردم نی وزن کننت زکات دیاں فطرے۔ وزن کتگے چارتگی شی وزن 2 کیلو و 40 گرامی۔ اے صاع وزن اگاں ترا زکات فطر کشگی اے، چنچو کشے، برنجی بی اگاں نائی بیتے، 2 کیلو 40 گرام۔ ہمیشی صاع نبی صلی اللہ علیہ وسلم۔ انگی عالمان وزن کتا، اگاں ترا کشگی اے، ہمینچو بکش۔ برنجی بیتے، نائی بیتے، اگاں جواں، اگاں چیزاں انی نورنت۔ بلے ہر چیزے ہما مئے ملک انی خوراک چیاں، برنجاں، ہمے برنجاں چی بکش، اگاں نایاں چی بکش، 2 کیلو 40 گرام ہر یک مردمی سرا فرض اے۔ ہرچی تو آیانی پرورش تئی سرا ایں، آیانی لاپ تئی سرا ایں، آیانی زکات الفطر تئی سرا ایں۔ مثلاً تئی جنین ایں، تئی چکاں، تئی مات پت اگاں تئی لوگا بیتاں، آیاں پیسہ نیست ایں۔ مثلاً تئی گوہاری کسانی تئی لوگا بی، اگاں تئی برات ایں، آیانی لاپ تئی سرا ایں، آیانی زکات فطر تئی سرا ایں۔ تو لازم آیانی زکات فطر بدے۔ چرے مردم گوشتے منا چنچو پیسہ بیتے، مثلاً منا چنچو خوراک بی، نی من زکات بکشاں۔ چیا ہشترانی بارگا ہرچ مردمے پنچ ہشتر بی، نی زکات آئی پر بی۔ پساں ہرچی 40 پس ہستیں، آئی نی زکات پر بی۔ گوکاں ہرچی 30 گوک ہستیں، نی زکات پر بی۔ و سہرانی بارگا 85 گرام۔ زکات الفطر چنچو مردما بیتے؟ زکات الفطر اگاں ترا عید ورگ ہستاں، عید روچے، عید شپ ورگ تئی کرا ہستاں، ترا وتی چوکا بس با، آ باقیاں بکش زکات فطر بدے۔ اگاں عید ورگ تئی لوگا درت، تئی سبارک، تئی شام، یکیں روچے ورگ تئی لوگا درت، عید شپے، گڑا ترا زکات بزاں پہ، بزاں تو غنی ئے، تئی کرا زکات فطر ہستیں، ترا زکات الفطر پہ، ترا دئیگ لوٹیت زکات الفطر۔ و کدی زکات الفطر ایشی آئیگ پیسر باز مردم، من لوٹاں ذکر بکناں، باز مردم پیسہ داں۔ گیشتر عالم گوشاں پیسہ دئیگ جائز نہیں۔ سئے مذہب، مذہب شافعی، مذہب حنبلی، مذہب امام مالک، اے گوشنتے زکات فطر پیسہ دئیگ جائز نہیں۔ چیا؟ ما دین ءَ برے کجا چی زیریں؟ ما شمارا دوستی کنیں۔ دین میں کجا چی زیرگ بی؟ اللہ کتاب قرآن چی دگہ کجا؟ ہاں؟ حدیث ءَ۔ نبی صلی اللہ علیہ وسلم حدیثاں چی زیرگ بی۔ چر یعنی زکات الفطر وہدی کہ ما خلاف بیتیں۔ لہتے مردم گوشن جائز پیسہ دئیگ، لہتے مردم گوشن جائز نہیں۔ ما نی کجا چی زیریں اے حکمہ؟ نبی صلی اللہ علیہ وسلم حدیثاں۔ چر نبی ءَ چی پتہ؟ ہما ڈول ما کنیں کہ اللہ تبارک و تعالی فرمانی، وما آتاکم الرسول فخذوه وما نهاکم عنه فانتهوا۔ اللہ فرمانی، ہر چیزے نبی کریم صلی اللہ علیہ وسلم شمارا گوشتہ بکنتی، ہر چیزے شمارا منع ہی کتا، آ چیزے مکنے، خلاص۔ بیا چاریں من نبی صلی اللہ علیہ وسلم چی کتا، چی زکات فطر پیسہ داتگی، اگاں ورگی داتا۔ انی ہمیں حدیث من شما پیش کو شما دیما، عبداللہ ابن عمر حدیث ہے، صحیح بخاری ہے، گوشتے نبی کریم صلی اللہ علیہ وسلم زکات الفطر فرض کتا، نایاں چی و جواں چی، بزاں خوراکاں چی۔ و دومی حدیث ابی سعید الخدری انچو فرمائنی، گوشتے ما نبی صلی اللہ علیہ وسلم ٹیما زکات الفطر چہ ورگاں چی کشتا۔ آ ٹیما مال بھی بیتگے، ایک گوشتے بلکہ پیسہ نہ بیتگے، آ ٹیما ہمیں اس خوراک داتگے، نہ پیسہ بھی بیتگے، پیسہ محتاج بیتگا، آیاں وتی ورگاں چی در کتا داتگے۔ چی شی نام زکات الفطر۔ بزاں ورگاں چی دئیگ بی، گڑا مال دئیگ جائز نہیں، پیسہ دئیگ۔ باز مردم روتی گوشتے انا، بلکہ انی مردم عید نزدیکیں محتاج، ما پیسہ دئینے شتریں۔ مثلاً منی 10 مردمی ما، من 10 دینار دیاں۔ اے جائز نہیں۔ برو برنج بگر، اگاں نا بگر، برو بدیے۔ اگر رندا غریب وت بہا کتا، مستر وتے۔ غریب تو مرو مگو وت بزیر بہائش کا، انا۔ تو برو شان بدیے، اگر رندا وت بہائش کا، مستر وتے۔ بہائش کت کنتے وت۔ غریب بھی زکات الفطر دات کنتے۔ مثلاً غریبی سب باز زکات الفطر برتے۔ آ غریب ہمیں زکات الفطر زرت کا، دگہ غریباں دنتے، کہ وتی سرا بھی فرض ہے، من غریب ہے، ہمیں زکات فطر زیرے رو دگہ مردماں دا، اے بھی جائز ہے۔ بلے منی دوستاں، گڑا مال جائز نہیں، پیسہ چی دیگ جائز نہیں، لازم ورگاں چی بدے۔ ٹیم بھی کدی بھی زکات فطر ہے۔ زکات فطر مردم کدی دنتے؟ واجبیں ٹیم زکات الفطر ہے۔ زکات الفطر واجبیں ٹیم انچو کہ آخری روچ رمضان ء روچ ایر روتے، داں کہ عید نماز ء امام سک پیت منبر سر خطبہ دئیگا، نماز دئیگا امام کہتے، اے ٹیم ء انچو کہ روچ ایر رو آخری روچ رمضان ء داں عید نماز ء واجبیں ٹیم ہمیشہ زکات الفطر ہے۔ اے ٹیم ء مردم زکات فطر ء بدنتے، ہمے ٹیم واجب ہیں۔ چی حدیث ہستاں ابی سعید الخدری ء گوشت، كنا نخرج في عهد النبي صلى الله عليه وسلم يوم الفطر صاعا من طعام۔ یوم الفطر بزاں عید روچ ء ما کشتگا زکات۔ نبی صلی اللہ علیہ وسلم ٹیم ء صحابہ کدی داتا زکات؟ عید نماز ء روگ ء پیسر شتگا غریباں داتگے زکات فطر، رند شتگا نماز ء۔ و دگہ یک حدیثے ہست انت چو عبداللہ ابن عمر ء گوشت، ان النبي صلى الله عليه وسلم امر بزكاة الفطر ان تؤدى قبل خروج الناس الى الصلاة۔ گوشت نبی صلی اللہ علیہ وسلم امر داتا کہ مردم زکات فطر ء بدنت عید نماز ء روگ ء پیسر۔ اے چیز، اے افضل ترین وقت ہمشی کہ عید ء روگ ء پیسر تو زیرے روے غریباں دئیے۔ بلے انی بلکہ تو نزانے غریب کجایاں، بلکہ دیراں، بلکہ اے ٹیم ترا ٹیم نہ رسیتے، جائز ہے یک دو روچا چی پیسر دئیے۔ کہ حدیث ہستا نافع مولا ابن عمر ہے، گوشتے ابن عمر، عبداللہ ابن عمر مزنیں صحابی بیتا نبی صلی اللہ علیہ وسلم ہے، گوشتے یک دو روچا چی پیسر صحابیاں داتا زکات الفطر۔ یک دو روچا پیسر عیدہ جائز زکات الفطراں دے، بلے افضل تر ہمشی نماز روگ پیسر عید زکات الفطراں بکش۔ زکات فطراں بدے عید روگ پیسر۔ اے دوستاں چہ افضل تریں۔ و ہرچی نماز رند دنتے، باز مردم عید نماز رند دنتے، اے جائز نہیں۔ جائز نہیں، زکات الفطر ایر کنے دا عید نماز رند دئیے۔ اگر ہرچ مردم عید نماز رند بدنتے، آئی واسطہ آئی گناہ پانگ بی، اے زکات بزاں یک صدقی داتگنتے۔ صدقہ حساب بنتے آئی واسطہ۔ زکات الفطر حساب نہ بی، بزاں یہ صدقہ داتگنتی، جائز نہیں ایر کنے زکات الفطراں، داں کہ عید نماز رند۔ چی عبداللہ ابن مسعود، عبداللہ ابن عباس حدیث ہستاں، گوشتے ہرچی عیدا چی پیسر زکات الفطراں داں، آئی قبول باں زکات الفطر۔ و ہرچی عیدا چی رند دنتے، آئی قبول نہ باں، یک صدقہ بزاں بنتے، یک صدقہ داتگی۔ اے من دوستا لہتے احکام تا ما پیش کتاں شما واسطہ۔